يبين لنا ما هي قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قالوا ادع لنا ربك يبين لنا ما هي يبين لنا پھر سے قالوا ادع لنا وقف کیسے کریں گے؟ ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر قال إنه يقول إنها یقول اس کو یقولو لمبا نہیں کریں، صرف جس کے اوپر پیش زبر اور زیر ہوگا اس وقت اس کو لمبا نہیں کھینچیں گے. مثلا یقولو یوں نہیں پڑھیں گے. اب انہو ہے، ٹھیک ہے، اس کو انہو نہیں پڑھیں گے. کیوں؟ پیش ہے، الٹا پیش ہے. پھر سے پڑھیں قال بقرة لا فارض ولا بكر قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون اس کو تو مرون نہیں پڑھیں گے، ٹھیک ہے، تو مرون. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها نون پہ کیا ہے؟ پھر سے پڑھیں دھیان سے. قال إنه يقول إنها بقرة صفراء إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. فاقع
فاقع لونها فاقع لونها لونها تسر الناظرين تسر الناظرين تسر الناظرين